بزین عیسی سه تأ جٚه خو رسولأن، یعنی پطرس و یوحنا و یعقوبَ اوسده و دوعا کودنٚ وسی بوشو کو جور. هطو کی کو جور دوعا کودن دوبو، عیسی رنگ و رو عوض بوسته و اونٚ لیباسأن جٚه سفیدی برق زه‌یی. ایدفعه‌یی موسی و الیاسٚ نبی شکوه و جلالٚ امرأ اونٚ ورجه ظاهر بوستید. دأنیمی کی تو بشرٚ گوناهأنٚ وسی فدیه بی. اورشلیمٚ میأن بوکوشته بی. وختی موسی و الیاس شوئون دیبید، پطرس عیسایَ بوگفته: اوستاد، چه خوبه کی امان ایه ایسه‌ییم. بده سه تأ سرپناه چأکونیم. هنوز پطرسٚ گبأن تومامَ نوبوسته‌بو کی ایتأ ابر بمو و اوشأنٚ سر سایه تأوده. همه‌تأن بترسه‌ییدی. جٚه هو ابرٚ دورون ایتأ صدا فأرسه کی بوگفته: ان می پسره کی اونَ اینتخاب بوکودم. اونٚ گبأنَ گوش بدید.